حوالہ، واب حوالہ، شپا دیراں وپسگ، صبح دیراں پاد آہگ، یک بلائیں مسئلہ ہے کہ واب انسان واسطہ سک المی۔ وردن حوالہ ہم بیلنس ورگ وتی جاگہ ہستیں۔ تو واب اہمیت چنچو زیادہ ہیں صحت حوالہ کہ بعض مردم وابا چہ بے پرواہ ہیں، واب چنچو گھنٹہ وپسگی ہیں، انسان صحت واسطہ چنچو ضروری ہیں، تو اے بابت میں شرح درسوں۔ واب کہ است صحت یک بنیادی ضرورت ہے۔ جی۔ انسان کہ واب رو گڑا واب دوران انسان کہ انرجی ان، طاقت ان، آ واپس بحال بیت۔ کار دوران استعمال بنت، وسپگ ٹیما کہ است ہمیں واپس انرجی طاقت سٹور بیت جی۔ کہ تو صحیح وسپ ہے، مطلب پاد کہ کائے تو صحیح مچ روچ کار کرتا کنے۔ جی، جی۔ دومی گپ ایشن کہ وسپگ ٹائم ایشن کسانین گونڈوانی یا کم عمرانی آنی ٹائمنگ باز زیادہ ہیں۔ ہر کسے کہ نوک نوک پیدا بی، نوکیں چکے سال اش کم یا کم روچ ماہ ہیں، آ تو 20، 20 گھنٹہ آنی واب ہیں۔ ہاں۔ آیا ضرورت ہے۔ ہاں۔ اے نہیں کہ بعضاً گوشگ کہ بلے میڈیکل حوالہ واب چنچو گھنٹہ ضروری ہے اندازاً؟ میں گوشگ ہاں۔ ہمیں عمر مطابق کسانیں نانی کہ است 20 گھنٹہ ہیں۔ ہاں۔ انچو کہ فل پیرین انت، بزرگین انت، آنی 5 گھنٹہ ہم پران پر بس ہاں، انت۔ بس، ہاں۔ لیکن جنرل ایوریج کہ ما گوشم 7 گھنٹہ۔ 7 گھنٹہ، ہاں۔ جی ہاں، 7 گھنٹہ کہ اس بایدن واب بی، واب ہم ایشن کوشش کن کہ مالا وسپی مردم۔ ہاں، مالا وسپی۔ پرچہ یہ قدرتی ہیں سائیکل انسان بدن چلگ ہیں۔ اگاں ہما ٹائم چکا کہ وسپ ہے، گڑا ہما واب تی قیمتی ہے بی۔ جی، جی۔ اگاں تنو 2 بجا، 3 بجا وسپ ہے، تو آ ٹائم ٹیبل ما تی بدن مطابق نہ انت۔ جی۔ تو خالق کہ مارا جوڑ کت تو آ ہم ہما کہ کریئیٹر مارا گوشی تو ہما مطابق مردم وسپیت۔ مالا وسپ، مالا پاد بیا۔ ہاں۔ ایش ہم دنے دا سائنٹیفک کہ ہرچی کہ میں ثبوت انت آن وہ ہمیشہ انت۔ جی۔ کہ پیش وس جلدی وسپگ، جلدی پادات کنگ صحت پر بہتر انت و تئی وسپگ کم سے کم 7، 8 گھنٹہ، 9 گھنٹہ دوم کہت۔ بہرحال 7 گھنٹہ جالا کہ است بازیں گوشن کہ اثرات یہ بنتے کہ مردم واب انت، صحیح کار نہ کن، صوبہ کار کنگ، کار دوران واب رو، جی۔ ڈرائیونگ کت نہ کن، وتی جند ما یک فیصلہ کنگ کہ صلاحیت نے آیا اثر کفیت۔ جی۔ تو وسپک سخت ضرورت ہے، اگر تئی واب صحیح نہیں، ترا پدا ڈپریشن بیت۔ ہاں۔ تو واب ہم کہ است چو کہ ورگ ضرورت ہے، انچو واب ہم ضروری ہے۔ باز جوان۔ اچھا، واب، شرفدار اشکنوکاں، اے قدرتی نظام ہے کہ انسان ضرورت است ہیں۔ و اگاں مردم موپسی تو لازم آئی بازیں ذہنی کس کا نادراہی بازیں بھی، پدا ذہنی حوالہ، پدا جسمانی بھی۔ تو اے لتیں چیز قدرت ایک نظام ہے۔ قدرت نظام کہ پائیدار ہیں، محکم ہیں۔ تو آ کہ آئی سرا عمل کنگ المی ہے۔ اے لتیں چیز قدرت نظام توکا استاں، ما باید آنی سرا عمل و کار بکنیں۔ شربر وردن حوالہ، مطلب انسان جسم ء مختلفیں وٹامن طاقت ء ضرورت استیں۔ بلے ما چون کنیں، یک خوراکے وریں، ہما کہ سک وش بی، آئی ء گیشاں چہ گیش وریں، دگہ بازیں چیزاں چہ ما دور بیں۔ خاص کر مئے بلوچانی حوالہ تو بچارے کہ آ گوشت خوری ء حوالہ سک آں کہ گوشت ء ورگ اے نہیں کہ گوشت ء وٹامن نیست، وٹامن وتی جاگہ ہستیں۔ تو بلے آ وٹامن کہ گوشت ء ہستیں، آ دگہ اگر ما ورے تو آ پروٹین ہی پر وٹامن رسی گوشت ء چی، بلے دگہ وٹامن ہم ترا ضرورت ہستیں، سی ء ضرورت ہستیں، دگہ معاملات ہستاں۔ بلے اے دراہیں چیز ترا اے دگہ خوراک وردن ء رساں۔ بعد ما وردن والا من ڈاکٹر ہمیں جستا کناں کہ بیلنس، مطلب ہر وڑیں خوراک کہ آ جسم ء ضرورت ہیں، پرچہ کہ جسم ء پدا یا صحت ء واسطہ دراہیں چیزانی ضرورت است، وٹامن ڈی ء ضرورت است، وٹامن سی ء ضرورت است، دگہ کیلشیم است، اے پدا دراہیں چیزاں، منرل ء ضرورت است، اے دراہیں چیز ابدرج است۔ ڈاکٹر صاحب، انچو کہ مئے کرا وش خوراکی یا ہما خوراک کہ وش بی یا چٹپٹا بوت کن یا خاص کر بلوچ حوالہ گوشتن گوشت خوری زیادہ ہیں، بلے گوشت خوری ہم نہ گوشن کہ گوشت ء وٹامن نیست ہیں، بلے باز یکیں چیزے ورگ واقعی صحت ء واسطہ نقصان دہ ہیں یا تو چوشے اوار و تواریں ورگی بی، پرچہ وردن ہم انسان دستا ہیں کہ وردن ء کجام یا وتی بکن۔ جی ہو، بالکل صحیح گوشگ ء گیو کہ یک شے ورے تو اللہ پاک ہر نعمت، ہر خوراک ء ہما ترتیب ء یک خوراک یا زیات ہیں، یک یا کم ہیں۔ جی۔ نو گپ ایش انت کہ ادا مئے مخلوق ء تھا پرہیز ہم کہ است، کنسپٹ باز غلط ہیں۔ ہاں۔ ڈاکٹر ء نہ گوشتم، ڈاکٹر ء شی من ایشے پرہیز کرتا۔ ہاں۔ بھئی ڈاکٹر ترا کہ است، ڈاکٹر ء یا نوکیں سائنس ء فائدہ ہمیش انت کہ مئے علم ء ہمکا دیما اتکا کہ مارا معلوم انت کہ کتام وٹامن کتام شے انت، ہاں۔ یا کتام شے تئی بدن ء اے بیماری ء نہ کپیت۔ جی۔ نوں بلڈ پریشر انت تو بلڈ پریشر ءَ ڈاکٹر شی واد مور کہ واد ءَ برز رو بلڈ پریشر۔ یا چربیں شے مورے کہ اون رگ تنگ بنت تو چی انت۔ نی اگہ یکے ءَ نیم بلڈ پریشر آشی بس من کہ است ایشی اش پرہیز۔ پرہیز۔ تو ڈاکٹر ءِ گوشگ ءِ مطابق ءَ پرہیز زیادہ کہ است صحت مندیں پرہیزے و تئی جند ءَ ہما زندگی ءِ تہا آسانی پیدا بیت۔ شوگر والا نہ انچو شوگر وتی پرہیز ایں۔ ٹھیک ہے نا؟ انچو ہر بیماری ہے کہ استیں، یکے اگہ زارکے کشت ہے تو زارک والا گوشی تہ روگن والا شے مہ ور، چو کہ بریانی ہیں، چو کہ دہی ہیں، چو کہ ہر تام شے ہمیں چکناٹ ہست۔ پراٹھا ہیں، پراٹھا ہیں۔ آخر آ سائنٹیفکلی کہ است آیا یک جوازے است کہ بھائی پرچہ ما گوشگا مہ ور ایشا۔ نوں ہر کسی میدگ ءَ ٹپ ایں۔ میدگ والا ہرشن کہ خاص طور میں مخلوق بس گوک گوشت گوشن بس ورگی نہ انت۔ نو ڈاؤٹ، آیا وجہ ایش انت کہ گوشت پروٹین انت ٹوٹل۔ پروٹین ءَ ہضم کنگ ءَ پر کہ تیزاب درکپیت، میدگ ءَ درکپیت۔ انسان ءَ گوشت کہ دیست، چم ءَ دیست یا چم وت گوشیت سسٹم ءَ کہ تیزاب ءَ یلہ دے کہ گوشت ات کنگ ءَ۔ تو گوشت ءَ کہ است تیزابیت، السر، میدہ ءِ ٹیم ءَ منع انت۔ انچو تو ہر پاریز ءَ وردگ ءَ کہ است ضروری انت کہ ہما مطابق ءَ پرہیز کن۔ مطابق، ہاں۔ بازیں انچو نہ ورن، نہ ورن کہ کان لاگر انت، بتر بیمار بنت۔ اے غلط ہے۔ ہما گپ تئی کہ بیلنس، میانہ روی ضروری ہے۔ ضرورت ہے۔ اگر بازیں ڈاکٹر ہمیں گپا کو تعلق ہستیں، مطلب بازیں چیز وہ انسان، انو تو شوگر والا گپ جنا، تو لہتیں چیز وہ انسان صحت واسطے ضرورت ہیں، بلے مردم اے چیز پہریز کتگا۔ بلے نو خوراک نہ وران، انچیں مردم ہستاں کہ ما ڈائٹنگ کنگا، انچو ڈائٹنگ آئی چہرہ تو گندے بھی تی وٹامن ترا ضرورت ہوں ہستیں گو، تو انچو ڈائٹنگ کو مکان۔ ہاں، ڈائٹنگ تو پتہ لہتیں مردم کار کنگا ہیں، دکانداری کنگا ہیں یا کاروبار کنگا ہیں، انگا وترا ڈائٹنگ انتہا برتگے، مطلب ای وڑو نہیں، پتہ انسان و درائیں وٹامن وتی وڑ ضرورت ہستیں۔ مطلب لہتیں چیز کہ پہریز نہیں، بقول تئیگا، آ ہم پہریز کنگا ہیں۔ تو اے بابت ہمیں گپ آئے تھے۔ جی بالکل، خاص طور ءَ شوگر والانی گوشان نا، بازیں ٹائم نان نہ ورنت، اوم درمان ورنت، پدا کیس شوگر شمک جال رو بیہوش بنت۔ بیہوش بنت۔ تو ڈاکٹر شروع ءَ کہ ہر کسے ءَ انسولین جنگ ءَ شروع کنگ ءَ یا دوائی ءَ دات تو آیا رشیت۔ ہر وقت نگن ات نہ وارت ات، یک وتی ناشتہ یا خوراک تہ یلہ دات، وارت نہ کت تو بہتر انت ترا وتی کیفیت ءَ معلوم بیت، تو وتی گولی ءَ مہ ور۔ پرچے کہ تہ ہچ نہ وارتا، آ تو گولی ءَ تی بدن ءَ کم کن شوگر ءَ۔ شوگر زندگی ءِ ضرورت انت، دماغ شوگر ءَ پہ چلیت۔ شوگر کہ کم بی بس مردم بیہوش بی تو آ بیہوشی باز خراب انت۔ انسان ءِ زندگی ءَ گر کس چے بیت۔ تو انچو تہ کار ءَ گوشت۔ بازیں کہ ماشم شما شت روگن ءَ پرہیز کنت، گوشت ءَ پرہیز کنت۔ اے مثال ءَ دین زمیندار ءَ یا بزگر ءَ یا ہما کہ محنت کش انت۔ بھئی محنت کش اگہ اوشی خریش روگن ءَ وارت، ہما کہ اصل لوگ دست ءَ جوڑ انت، باز طاقتور انت۔ او گوشت ءَ چڑا ورنت، چربی ءَ گورا ورنت، تو آ ہمکہ کار ءَ کننت کہ ہمے انچو اثر نہ بیت۔ نہ بیت۔ وان گند واقعی تہ حیران بہ بھئی، اے تو آ ڈول باز مزن باڈی ویٹ اش باز زیات نہیں۔ او مچا تھریٹ تکڑا انت۔ اگاں ہمے ورگا عامیں مردمے کنت، ہما کہ چو کہ ما ڈاکٹر انت، لوگا نشتگے۔ نشتگے، کلینک ءَ نشتگے، آفس ءَ نشتگے، آپ یا پر وتی اسسٹنٹ ءَ را شے، گسا ہم نشتگے، یک کارے نہ کنے، اگہ تئے ورگا کنے، بس تئے چھٹ تئے۔ مطلب، بس ہمک زیت تئی ہون رگ تنکا بنت، چاہے بلڈ پریشر، اٹیک، شوگر، ہر مسئلہ ہے، میدگ ہے، اے کل کاینت۔ تو اے شیا بازیں مخلوق نر سمجھائینگ کہ ہر شیا وتی کیفیت ہے۔ ٹھیک ہے نا؟ تو ہمیں کیفیت مطابق پرہیز کنگی ہیں، ہمیں کیفیت مطابق یا وتی بیماری مطابق ترا پرہیز کنگی ہیں۔ چونا تو وت انچو صفائی خوراک ہر کسا پہ ضرورت ہے۔ ٹھیک ہے، نی میں بدقسمتی میں کہ نہ میں آپ جوانے، سیوریج سسٹم میں، سینیٹیشن سسٹم میں، پیپ میپ یکی دیں پرشتگ انت، گٹر پیپ گو آپ پیپ مکسنگ، تو ہمیں خاطر ہیپاٹائٹس کہ است، اے نو اے باز ہمیں خطرناک حد دا پھیلیتگ انت۔ انچو ما انجیکشن جنگا چی نہ کنم، ہما انفارمیشن نہ دم، تو بلڈ کی یکی ات دیگہ یکی را دے نے، تو آ 1 بجہ 10 را پھیلیت۔ انچو سر میں ٹی بی ہے، یک مریض ٹی بی ہے، 10، 15 مریض نوکیں جوڑ کنت۔ پرہیز کنت تو ہمیں دا اوشت کئیت۔ پرہیز نہ کت، احتیاطی تدابیر اختیار نہ کت انت۔ بس یک مریض 10 جوڑ کنت، ہمیں خاطرہ ٹی بی ہم کہ است بلائیں بیماری ہے، سال سال علاج لوٹی، تسوج وتم مردم بیزار، لوگ والا بیزار، مالی خرچ۔ تو پرہیز کہ است باز مزنیں شے، لیکن قربانی لوٹی، ہر شے قربانی لوٹی۔ ڈاکٹر صاحب، آپ ءِ حوالہ کہ شرپداراں بحث بوگا ایں، جان سلامتی حوالہ و خاص کر پہریز حوالہ، پرچہ کہ ڈاکٹر گوشی کہ پہریز بکنے تو 90% تی نادراہی رکھے۔ تو چہ زانگ بی کہ چچو اہم ہے پہریز کنگ یا وتی بارہ خیالداری کنگ یا وتی وردن حوالہ، وتی ورزش حوالہ، وتی واب حوالہ، جسم زندگی ہر معاملاتاں تو برابر کنے تو بازیں چیزاں پہریز بوت کنے۔ انسان ءَ قدرت ءَ بازیں اختیارے داتا۔ ڈاکٹر صاحب، انچو کہ آپ ایں نا، آپ ءِ بارہ ما ہمے اشکتہ کہ آپ ہمچو زیادہ ورگ شر ایں۔ نوں سردی بی مردمان تن نے، بلے آپ نہ وا۔ نوں مردمان کہ تن بی، نوں آپ وا۔ بلے یکے ایشیں گرمیں آپ و سردیں آپ۔ اے چچو ہمے اے والا ہوں گپ بجن کہ گرمیں، چائنا انچو مشہور ہے گرمیں آپ زیادہ ورن۔ اور دومی ایشیں کہ آپ چچو زیادہ ورگی، ہمچو زیادہ ورے فائدہ ایں، اے بابت شرپداراں سرپدی۔ وا گپ ہمائیں، اے مئے مخلوق ءِ ذہن ایں، لیکن آ گوشیت، excess of everything is bad۔ آپ ہم ہمک ور کہ بدن ءَ تئی، مس آپ کہ است 2 لیٹر ہمک بیت۔ جی۔ گڑا اے یک صحت مندیں علامت ایں۔ ہاں۔ آپ ءَ کہ مردم تنگ ءَ نہ بیت تو ایشی مطلب ایں بدن ءَ ضرورت نہ ایں۔ مطلب موا مردم؟ مطلب آ کیفیت ایں نا، ہاں۔ جنرلی موارت۔ جنرلی موا۔ چیئے جاگہ مجبوری انت ترا دئیگی انت۔ ہاں۔ چیئے جاگہ ہمے تنگ ءِ نظام کہ است آ متاثر انت، ترا ہما وڑ محسوس نہ بیت، تو آ یک بیماری صورت بیت نا۔ ہاں۔ چونا ہما ٹائم تنگ ءَ بئے بدن ءِ تہا تئی آپ کم بی، بد دپ مپ تئی ہشک بنت، ترا تنگ محسوس بیت، آپ بورے۔ ہاں۔ بلے وا برابر بیت۔ تو آپ ہم کہ است ٹھیک انت، جنرلی آپ ضرورت۔ جی۔ تو آپ ہم اے وڑ نہ انت کہ بس تا جگ ءَ چک ءَ جگ ءَ ور، اے وڑ شر۔ ایش ہم نقصان دہ انت۔ ہاں۔ تو ایش ہم بس بازیں نین ہر کیفیت، ہر کسی جگر خراب ایں، یا ہر کسی دل خجتا آیار شنت کم آپ ور۔ ہاں۔ گٹگن کار نہ کنگ ءَ انت، پرچہ کہ گٹگ آپ کشیت، آیار ہم شند یک سٹیج ءَ کیت، یک سٹیج ءَ کیت ترا باز بور۔ جی۔ نی بازیں شند کہ گٹگ خاطر آپ باز بور، یک سٹیج ءَ کیت ترا گوشی اس ڈکن آپ ترا دات۔ ہاں۔ کم بور۔ ہو، ٹرانسپلانٹ والا انت، آنا شنت، من وت مطلب پیشنٹ دیستگ انت کہ ڈکن آپ، اے بوتل ڈکن نہیں کسانیں، ہاں، ہمیشہ آپ ورنت۔ ہاں۔ خالی بہ دپا وتی چی کننت۔ تو قصہ مختصراً آپ ءِ بابت ہم مخلوق ءَ سرپدی ءِ ضرورت ہست۔ ڈاکٹر صاحب، گڑا آپ سردیں باز وراں، گرمیں ورگیں یا جی، برابر؟ تئے گپ کت، اے وڑیں ہچیں چی نین، ہما گپ انت، زیادہ گرم ات وارتم خراب انت، ہاں۔ زیادہ سرد وارتم خراب انت۔ ہاں، مطلب برابر بیت۔ برابر بیت۔ ہاں۔ چونا آپ ءِ جند سرد انت تو تئی گٹ ءَ ہراب کنت۔ پرچے کہ پدا میدگ ءَ روت برابر ءَ بیت۔ جی۔ ہرچی کہ سردی انت ترا محسوس زیات زیات ادا اکا the level ءَ بیت، پدا کو وت کیمیکل پروسیس بیت نہ گئے، ٹمپریچر زیادہ نہ ایکولائز کنت۔ جی۔ بازیں مخلوق گوشیت اے سردیں، بادرنگ سردیں، خیک یا اے کیس چین گرمیں، اے وڑیں کنسپٹ نہ انت۔ جی۔ مئے مخلوق ہمیشہ سردیں شا بور۔ ہاں۔ سردی ءِ گپ نہ، میدہ کل یک ڈول ءَ بن پدا۔ باز جوان۔ جی شرپداراں، پہریز ءِ حوالہ ءَ ڈاکٹر صاحب باز بہترین گپ جنیں کہ انسان ءِ دستا بازیں چیزی پہریز بوت کن۔ شرپداراں، یکی ایش انت کہ جسم ءِ تہا انچو کماشیں پیری مردم یا ہما دیہات و کوچگانی مردم کہ آ دہکان کاراں، کار کناں، ملک و ڈگاراں، تو لازم آہانی مزنیں ورزشے بی، آ پدا انچیں خوراک ترو وراں، آہانی خوراک اے وس اثر نہ کن کہ آہانی ورزش ہمینچو زیادہ بی کہ آہانی بازیں چیزے چین بی، جذب بی یا در کیت، تو اے معاملات نیستاں۔ تو ایشی زانے بی پہریز ءِ حوالہ جم بہ بی یا کہ ایکسرسائز بہ بی یا واکنگ بہ بی، مردم چکری یا کار بی، چیچو ضروری ایں۔ بلے مئے مردم ہمے گوشن کہ بھئی، کارانی کروک دگریں، ما افسریں، مارا یک چبراسی پی این اے ہستیں یا ما لوگ بی بی ایں، مئے لوگ کار کنوک ہستیں۔ باز انچیں کاراں کہ آ جنین آ لوگ کاراں کت و کام، مطلب ورگ راست کاں، پوچاں ششت کاں، دگہ کار کاں، آ کار باز بنت و مردمے لازم دارے کہ تو پدا دگہ تی مصروفیات، دگہ معاملہ ڈسٹرب۔ بلے بازیں کاراں کت کاں، انگا یک جنینے لوگا داری یا بچکے داری کہ منی کاراں بکن، وت نشتہ تخت سرا۔ و ہمے وڑا مردین ہستاں کہ بازیں گونڈیں گونڈیں کار کت کناں، انچو ٹائم است، بلے دگہ مردم داراں۔ نو ای وت پدا ایکسرسائز و ای چیز وتی جاگہ نہ کناں، پدا ہمے کمیں کاراں ہم دگرانی ذریعہ کناں۔ انچو کہ یورپی ملک توکا ہر کہ وتی کارا وت کن، سیلف میڈ ایں، درائیں چیز وتی سرا ایں۔ بلے ما کرا یک پیشنے جوڑ کتا کہ ما واجہ ایں، مزن ایں، بی بی ایں، مئے کاراں دگہ کہ کاں مارا عزت رسی۔ تو لازم بلے تئی جسم ءِ ہما ورزش نہ بوگا ایں، تو وتی جسم حرکت ءَ بوگا نہ ایں، تو ایشی نقصان وتی جاگہ سک باز بوت کنن۔ ڈاکٹر بابت ءَ گیشیں گوشی۔ ڈاکٹر، ای معاملہ مئے کرا خاص مئے سوسائٹی ہمیش کہ عیب سمجھاں کہ بھی ای ڈرائیور ءِ کار ایں، ای چپراسی ءِ کار ایں، ای لوگ ءِ کار ایں، آپ ءِ آرگی بھی، یا لوگ ءِ دگہ سامان گرگی بھی، یا کسانیں مردمے پرمائے۔ بازیں کار بھی تو مجبوراً تو پرماہ کپی، بلے باز مردم وقت ہم ہست، ٹائم ہم ہست، بلے وتی جسم ءَ استعمال نہ کن، ایکسرسائز ہم نہ کن، و اے چیز ہم نہ کن، اے چیز چو خطرناکیں چیزے۔ اے باز خطرناک ایں۔ ہمے خاطرا ما گوشم کہ اصل ارلی ایج ءَ ہارٹ اٹیک ایں یا بلڈ پریشر ایں، اصل کم عمری ءَ شوگر ایں، کم عمری ءَ ہمے وجہ اش کئیت۔ ہاں۔ ہر کس کہ کار نہ کن، یک گپ ایش ایں، اے تو جاہلیت ایں کہ عیبے سمجھیت، اے یک پڑھا لکھا جاہل والا گپ ایں۔ اسلام ہم، نبی علیہ السلام ہم کہ اس ہمے وتم وتی کار وتے کتن، ہاں۔ و دومی ءَ ہم گوشتی کہ وتی کاران وت کنت۔ جی۔ ایون کہ اے یک سیر کنگ کہ اس ایشام مئے مخلوق سمجھی بس من آروس کت، بس منی نین لوگ کہ جنین آ ہر ہمائی ذمہ داری ہاں۔ اسلام ءِ لحاظا آ از چکا نہ انت، ترا وتی کار کنگی انت۔ آ وتی کار، آ ذمہ دار نہ انت تئی کارانی۔ ہاں۔ آ ہم چونا یک لائف کیس گوازینگ ءِ خاطرا گڑا یکی دیمی چکا حقوق انت۔ ہاں۔ تو اے کنسپٹ مئے مخلوق ءِ تا غلط ایں۔ جی۔ کہ جناب بس چی ایں، جنین کار کہ اس کل کار ہمیشی انت، من نہ کنان۔ تو نہ کنے، جند ءَ وتی نقصان دئیگا۔ ہمے گپ ءَ من ترا گوں نوں 20 سال، 25 سال ءَ شوگر آتکنگ انت۔ ہاں۔ ہما شوگر کہ سرا پیش ءَ 50 سال ءَ پد ءَ کاتکن۔ ہاں، نوں کم عمری آگا۔ کم عمری آگا۔ جی۔ کم عمری ءَ کاند، ہما تئی پروڈکٹیو ان ایج ءَ، تئی کار ءَ انت، تئی ملک ءَ پر آمدن ءَ دئیگ ءَ چے انت، تئی فیملی ءَ سپورٹ دئیگ ءَ چے انت، تہ بیمار ءَ۔ ہاں۔ تئی جند ءَ دنے چک زنڈ نہ بیتگ انت کہ تہ ڈائلسز ءَ بہ وت۔ ہاں۔ تو ولا ایش یک سائیکل ءَ، تئی جند ءَ زاگ ءَ چک فیملی ڈپریشن ءِ شکار رونت۔ ہاں۔ اے فیکٹ انت۔ فیکٹ ہاں۔ تو اے یک بیماری پہ دومی بیماری اثر بھی، جی، جسمانی بالکل بوتگا، اثر ذہنی بھی بوتگا، نفسیاتی بوتگا۔ ہاں۔ تو اے خاطر ءَ اے بابت ءَ پرہیز ءِ بارہ ءَ منشن زیادہ تر ایون ٹریٹمنٹ اش پرہیز ءِ پروگرام یا پرہیز ءِ بارہ ءَ۔